حسین یا حسین یا حسین غیرت مریم تیرا بازار میں جانا بازار میں جانا زینب و کلثوم کی چنتی ہر دار ہے زینب و کلثوم کی چنتی ہر دار ہے مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا جس گھر پہ سلامی کیا کرتے تھے پیغمبر جس گھر پہ سلامی کرتے پیغمبر رک جاؤ مسلمان وہی گھر جلانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا نیند آئے بلا کیسے سکینہ سکینہ تو زمین پر تُو نے ہی سکھایا اسے سینے پہ سلانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اسلام پہ دو بیٹوں کو قربان کیا ہے اسلام پہ دو بیٹوں کو قربان کیا ہے قسمت میں تیری لکھا ہے یہ آنکھ اٹھانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار میں جانا اے دختر حیدر وہ قیامت کی گھڑی تھی اے دختر حیدر وہ قیامت مریم تیرا بازار میں جانا اے غیرت مریم تیرا بازار